السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غنخدمو نوفو كور اللي هو كور ديال مونتاج دي مونتاج عندو علاقة بلا بارتي ترانسميسيون. هاد الكور عندو علاقة كيفاش تنمونتي لا بيس و بيان لونسومبل وكيفاش تنديمونتي. فمثلا لخدينا ليكزامبل، جينا ليكزامبل هنايا في الفيغور 6. Donc je vais zoomer un petit peu. L'arto figure 6. Donc le figure 6 ça aide comme plusieurs pièces. Ou brinan arfo l'ordre. Donc l'ordre du montage démontage des pièces. Hna tibali lkom had les étapes. Donc on arfo chno les étapes li khsni tibba باش ndemonter le système. Ou kin had le graphe smisho graphe de montage khsna arfo kifash n'amro. كاين من بعد في الكور هذا سي دوكيمون نحتاجو، ومن بعد كاين لي سيستيم لي تسهلو علينا نحيدو لي كومبوزون بحال مثلا غولمون سير كليبس اكسيتيرا، وكاين تي دي في الاخر. دونك هذا هو الكور اللي غنشوفو ان شاء الله. دونك هاد الكور باش غنبداو غنبداوه بان سيستيم كي قلت لكم في غولمون. هنا تيبان لكم سيستيم كاين فيه دو غولمون، دونك كاين غولمون 1 كاين غولمون 2. هذا رابيل ديال بارتي كونسيبسيون. شنو لو رول ديال غولمون؟ رول ديال غولمون خصكم تبقاو عاقلين انه فين تيكون عندي واحد لاربر، مثلا عندي لاربر وعندي اليزاج. دونك شنو لو رول؟ Le rôle c'est la vidéo analyse fonctionnelle, c'est guider, guider en rotation l'arbre par rapport à l'alésage. Voilà. عارفين دونك لو رول ديال الغولمون هو تيكون عندنا دو كومبوزون. دونك هنا لاربر، عندنا لاربر لاربر وهذا سي لاليزاج. ديما لاليزاج نصولي بالماجيسكول. شنو هما لي زيكزامبل ديال لي شارج اللي عندنا كون بو سوبورتي؟ عندنا سكون ابيل لا شارج راديال. شنو هي لا شارج راديال؟ هي هادي تتكون لا فورس عمودية على الاكس، الفورس راديال. Une charge axiale, c'est une charge liée à force, liée parallèle à l'axe. Voilà, donc c'est une charge axiale. Ou charge combinée, ou bien inclinée, il y a dit, c'est ce qu'on dit. Donc là, on a une composante axiale et une composante radiale. Donc il dit, c'est combiné. Donc les roulements AB à contact radial, tu supportes au les charges radiales. المهم هذا كور ديال كونسيبسيون. الوغ عندنا سيستيم فيه دو رولمون، رولمون ابي ا كونتاكت راديال، وبغينا نعرفو شنو هي لا ميثود كيفاش ندير المونتاج اي ديمونتاج ديال هاد لو سيستيم. دونك لي شين داسامبلاج اون بور بو دو ديكريغ لوردر داسامبلاج مونتاج لي ديفيرونت كونستيتيون دان ميكانيزم سيستيم. دونك عندنا مونتاج. Les chaînes d'assemblage peuvent être manuelles, semi-automatiques ou totalement automatiques. Yani, moumkin n'jmer les pièces manuellement. Moumkin n'jmer hom, yani, en utilisant des systèmes automatiques et manuels, donc ce qu'on appelle semi-automatiques. Ou parfois, t'insermel des systèmes automatiques. Yani, t'jmer maintenant un robot qui permet d'assembler les pièces. Voilà, donc, Ranji ou Daben Choufou. هادو لي ديفينيسيون. يعني حديت الان باقي ما قلنا حتى حاجه في ال دونك ناخذو السيستيم لي كون فا ايتيدي. وهذا شنو عندكم في السيستيم؟ عندكم ان اربر كرو فيه اون رينور انترن. شو دونك عندكم حد هاد الرينور هنايا، عندكم ان ايبولمون هنايا، كاين ان ايبولمون هنايا. Donc, l'épaulement c'est pour l'arrêt en translation. Donc, c'est une rainure. C'est pour l'arrêt. Je vais faire un système. Il y a un épaulement. Donc, il y a
Ça s'appelle épaulement. Épaulement. Je le rôle d'ILO, c'est arrêt en translation de la bague. De la bague, quelle bague? La bague interne. Derrière, interne de la bague. Wahdokhmsin, c'est donc c'est la roue dentée. Wahdokhmsin. Wahdoussin, c'est roulement tani. Donc, j'ai à l'achra. Ouais, comme 117, je pense, c'est une entretoise. Head 117, c'est IA. Le rôle d'IA, c'est arrêt en translation. Arrêt en translation. En translation de la bague. De la bague interne. I. Voilà. Kifash rendez le montage, démontage du head system. Avant de le montage, démontage, je directement. Un chef les dessins d'ensemble, je vais les constituants les pièces. Donc, je les constituants, il donc, ça s'appelle arbre. Donc, arbre, la désignation de matière, dit voilà, la matière. Donc, c'est la roue dentée. Donc, la fait de la vue. Donc, c'est clair. Correspondance. Donc, la roue dentée. Ou l'alliage alliage de cuivre. Donc, fil alliage de cuivre, c'est quelle pièce? Pièce. Donc, pardon. Donc, retour. Voilà. Donc, à Dinéa. C'est la roue. Ensuite, Adna les roulements. Gnadna Jouche. C'est bon. Adna deux roulements. Mahadou Kinéa. Kin roulement Loulinéa. Hado. Kin roulement Tsenin. Hado. Ou Adna 117. Voilà, 117. Il y a l'entretoise. L'entretoise, il le rôle de l'arrêt en translation de la bague interne. Voilà, donc les noms des pièces, d'abord, il un dessin d'ensemble, je n'en ai pas pièce à aussi. Donc, l'objectif qui fait sera de démonter ou de monter la sève. Donc, les étapes, les étapes l'ouline de montage. Il y a un savoir les pièces décomposées pour rendre le montage. Je n'ai pas une étape. Une étape, je vais mettre un signe, un signe, les roulements sur la plaque chauffante. Alors, je vais dire la plaque chauffante. La plaque chauffante, je vais dire l'ajustement. Sur ce, le canal desserré, il y a un petit diamètre interne, dit le roulement. Tu comptes diamètre interne du roulement, hein, diamètre interne du roulement, alors du roulement D, du roulement, tu comptes quel diamètre de l'arbre. Donc ça fait une règle très standard, c'est même un marteau ou là un maillet. Ou d'abord, c'est que le chauffage et le roulement. J'ai con l'ajustement. Ensuite, mettre en place la clavette sous-manine. Il y a dit. Donc, il y a une clavette. Clavette sous-manine. Ou tu sais, nous avons un maillet. Je trouve la clavette sous-manine. Alors, on trouve une clavette. Est-ce qu'on a mis la clavette? Donc, on trouve un dessin. Voilà, hey. Voilà, clavette sous-manine. Voilà, donc clavette sous-manine. Lire tkoun ma bin 51. Donc la roue.
Voilà, ou bien l'arbre, lihua, klesu. Donc c'est une clavette, hnaya, qui n'a bien son clavette. Donc rajan hnaya, clavette, ahia, donc on dire maï, clavette. Ensuite, je vais centrer à la clavette, donc entre le ben clavette hnaya. Ensuite, on rentre la roue 51. Rentre. Et là, je l'ai la roue 51 fait une rainure de clavette. Donc, qui n'a rainure de clavette qui n'a 51. Maintenant, je vais mettre l'entretoit 117. 117, je vais mettre l'arrêt en translation. Donc, le génial 117, c'est qu'il y a. Donc, je nous donne la culture. L'arbre 33 ou l'oul. ركبنا فيه دخلنا فيه درنا فيه كلافيت اللي هي 86 ابخي دخلنا لا رو اللي هي 51 فوالا دونك دخلنا لا رو من بعد غندخل هاد لونتروتواز لونتروتواز ما تقدرش تدخل ادروات دونك ما يمكنش لك لونتروتواز دونك جو في غومي هاد ليكسبليكاسيون اللي كاين هنايا باش نزيد دونك نكملوا شنو قلنا انه لوردر اللي بدينا به شنو هو دونك عندنا اون امي لي بلاك سور لا بلاك شوفون دونك ماشي ضروري دونك كان عندنا لاربر اللي هو 33 دونك 33 هو الاول دونك قلنا عندنا 33 هي الأولى دونك لا بيس الأولى هي هادي أنسويت دخلنا الكلافيت اللي هي 86 ياك دونك درنا 86 86 هنا مبيناش مالوغوزمون في التيسان من بعد عندنا لا بيس سور لا بيس غندخلو لونتخوتواز اللي هي 117 117 قلت لكم ما نقدروش ندخلوها من هذا لو سونس علاش لان غير يحبسها لي بولمون لي بولمون غيحبسها دونك 117 خصها تدخل من هذا لو سونس دونك سونس دو مونتاج غيكون ا غوش ما يكونش دروات دونك 117 فوالا انسويت دونك رجعنا لهنايا دونك فوالا 86 باردون دونك 51 قبل من 117 دونك عندنا 33 86 في 51 فوالا عاد 117 باش نحبس لا رو و فينالمون غندير لي رولمون اللي هما 61 و 62 دونك بي دونك 61 و 62 هاد لوردر بيناتو ما بين 61 و 62 ماشي ضروري باسكو بحال غتدخل وحده من اكوش وحده à droite. Donc placer l'entretoit 117 en contact avec la roue 51 et après c'est de les roulements les deux côtés. Monter les roulements AB 61 69 sur l'arbre 33. Donc le graphe de montage démontage l'ordre de montage nous adna adna 33 قلنا هو l'arbre l'oul اش حطينا الكلافيت تبعنا حطينا 51 اللي هي شنو هي 51 اللي هي لا رو دونتي من بعد لونتروتواز من بعد لي رولمون 61 62 دونك هاد لو غادي من هنا هاك بداتي هنا 62 61 صحاح بحال وشنو هو البيس دو سوبور شنو هو البيس دو سوبور هو البيس اللي تتركب فيه لي زوطخ بيس دونك لجينا هنا وشنا لي كومبوزون فوالا شوفوا هاد المونتاج هاد غراف دو مونتاج دو رو دو ليف باريير دونك بيان سور لكن غاديين في هاد لو سونس فانا غاتمونتي بوغ افوار هاد البرودوي ولا كان عندك لو برودوي اللي رجعتي سي دي مونتاج دونك هنايا دي مونتاج دونك هذا سي مونتاج وهذا سي ديمونتاج دونك هادشي مفهوم
دونك شنو قلنا اول حاجه؟ دونك اول ترتيب عندي بيس دو سوبور، هي هادي بيس دو سوبور، بيس دو سوبور. اش غادي نركب فيها في اول مرحله؟ دونك اول مرحله غندير كلافيت 86، شو هاد لو بوان واللي جا الاول، دونك والاوردر 1. دونك غندير كلافيت 86، من بعد فين غندير كلافيت 86؟ غندير لا رول هي 51، من بعد غندير 117. شنو هي 117؟ هي لونتخوتواز باش لا رول ما تخرجش، ومن بعد غيبقى ليا 61 62 اللي هما ديال لي دو غولمون. قلبتي درتي 62 61 صحيح، حيت نفس الشيء. هذا سيسابيل ان غراف دو مونتاج دو سوز انسومبل، او ميم طون نقدر نسميوه غراف دو ديمونتاج، حيت لا مشينا في لو سونس انفيرس. اش نقول؟ غنقول عندي لونسومبل كامل، غنحيي 62 هي الاولى، جو في دومونتي ابخي 61، انسويت جو في ديمونتي 117 لي لونتروتواز، جو في ديمونتي 51 51، اي ابخي 86، اي جوري لاربر 33. دونك في لي دو سونس سوا نسميو غراف دو مونتاج لا كان مطلوب منكم تمونطيو، و ديمونتاج لا كان مطلوب منكم ديمونطيو. فوالا، دونك كاين بارفوا في هاد الغراف دو مونتاج ديمونتاج يكون حدا واحد لوبسيرفاسيون. شنو هو لوبسيرفاسيون؟ هو واحد الطابلو تيقول لك كل اوبيراسيون شنو الماتيريال اللي غتحتاج دير. مثلا بور مانتينير لاربر 33 على ما، دونك هادي هاد لوبسيرفاسيون ضروري، حيت انت فين غتبدا تمونطي هذاك لا غتشدو في لا مان ديالك، هادي سي اون اوبسيرفاسيون. مثلا شنو هما لي زوتي اللي غنحتاج باش ندير هاد المونتاج دي مونتاج؟ كاين لوتي قلنا ماي، ماي باش نديرو كلافيت لا عقلتو ياك، ماي هي مطرقه كلافيت باش نضربوها باش تشد في بلاصه، و بلاك شوفونت بور شوفي لي غولمون. لي غولمون حيت قلنا لاغبر دي الديامتر ديالهم غيكون صغير، دونك خصهم يتشوفاو باش شويه يوسع الديامتر و لاغبر يكون فاسيلمون يتمونطا مع لاغبر. فوالا، هذا سي ان اكزومبل ديال مونتاج ديمونتاج ديال سيستم اللي قلنا سيستم فيه ما فيش بزاف لي بيس، دونك فيه رودونتي 51، وعندنا لي زوتر بيس دو رولمون افيك انتروتواز افيك لارب 33. دونك هذا هو لوبجيكتيف ديال الكور، يعني تيعطيك سيستم تيقول لك اعطيني لوردر دو مونتاج دي مونتاج. دونك هذا الشيء شفناه. الوغ اكزرسيس دابليكاسيون، دونك هاد ليكزرسيس دابليكاسيون ديال الوغ شوازير ايتابليغ ديال ليكزرسيس بونس فيغور 7. الوغ غنشوفو ليكزرسيس ديال لابليكاسيون تاني، و لو سيستم اللي غنخدمو بيه هو سيستم ساهل تا هو، مفيش لي بيس بزاف. فوالا، هو هذا عندكم ان اربر، دونك لاربر عندكم ان اربر، و عندكم دو غولمون، دونك غولمون 1 غولمون 4، و عندكم اونتخوتواز 2 اللي تتلعب الدور ديال اغي اون ترونزلاسيون ديال لي باغ انترن. فوالا، باغ انترن اي ابخي، دونك فوالا، دونك هادشي اللي عندكم. لاغبغ فيه واحد ليبولمون تا هو باش يأغيتي لي رولمون في لوطخ كوتي. سي بون جو بونس هادشي اللي كاين. المهم ديسان باقي ما كان في لوطخ كوتي، مي معليش. هادو هما لي كومبوزون اللي عندنا. دونك شحال من بياس عندنا؟ عندنا لاغبغ 3، وعندنا دو رولمون 1 4، وعندنا لونتخوتواز 2. شنو لوبجيكتيف؟ بغينا نديرو مونتاج دي مونتاج ديال غراف دو مونتاج دي مونتاج ديال هاد لو سيستيم. الوغ اش غنديرو هنايا؟ بيان سور في الاخر غيعطينا لو سيستيم توتال، يعني لو سيستيم اللي هو هذا فيه لي بياس كاملين. دونك باش غنبدا غيكون عندي واحد لا بياس البرينسيبال اللي عليها غندخل لي زوتر بياس، هو 3، حيت قبيله كان عندنا لاربغ 33 هو اللي كنشدو بلا ما
وتنبقى ندخل لي زوطر. دونك دايما هذاك اللي تيكون بيس اللي تتركب فوق منها شي حاجة تيكون على هذا الخط. دونك هنا غندير ثلاثة، واش نكتب اوبسرفاسيون ايموبيليزي، خصني ايموبيليزي. شنو هي ايموبيليزي؟ هو خصك تشد لا بيس ما تتحركش. لا بيس 3 à la main. Voilà. Ensuite, on a 3. Donc, je nous les pièces lourdes les recub, ben je monte les pièces camlin. Donc là, la tu m'aille. On achète de bidia 3. Après, je recub. Logiquement, même que je les recub l'entretoise, on se met recub petit chouette. Donc, logiquement, on recub le roulement hier l'oula. On va très l'aider l'oula. غتبع على لونتخوتواز هي الثانية، وعاد ابخي غتبع هادي، يعني لوغدغ باين، مفيش شي حاجة لي صعيبة بزاف. دونك كاش غنديرو؟ دونك عندنا غنديرو مثلا لا بيس الأولى، دونك واحد قول مو أن، وغندير خط هنايا وغندير هنا. شو دونك أنا هذا هو الخط النيفو الأول. من بعد ثاني، فوالا، ومن بعد عندي هنايا 4 الغولمون الاخرانيه، تنجيب هاد الخط وتنحطو هنايا، وتنقول انه ممكن نزيد نوتخ انديكاسيون على لي نيفو بحال اللي درنا قبيله. تنكتبو واحد الارقام من فوق، تنديرو مثلا هذا الفوق منه واحد بيتي ان، زعما راه نيفو ان، هذا دو، وهذا سي نيفو 3. دونك هذا سي مونتاج، دونك كتبوا هنايا مونتاج، وهذا سي دي مونتاج. كاين اوبسرفاسيون لي زوتي اللي غنحتاج هنا على حساب، لكن عندنا اجوستمون سيري ما بين لي رولمون، ما بين لي رولمون هنا، ما بين لي رولمون لي بورتي دو رولمون مع لاربر، غنحتاج لي بلاك شوفونت. سي بون، ما كانش سيغي دونك ما نحتاج لي بلاك شوفونت، ولكن كاين واحد ليليمون مهم اللي غنحتاجو في الديمونتاج، يعني فين غنبغي نديمونتي لي بيس. كاين واحد ليليمون كي سابيل اكستراكتور دو رولمون. شنو هو الاكستراكتور دو رولمون؟ اكستراكتور دو رولمون واحد لا بيس فيها واحد الفيس هنايا، لاحظتوا هنا كاين فيس وفيه 3 غريف، ثلاثه لي غريف. كاين واحد ليماج واحده اخرى واضح فيها اكثر، غنوريه لكم، نوريكم الاكستراكتور ديال دو رولمون هو هذا. شو والفوق فيه واحد ان بارتي لي بور مانوفري، باش ندور الفيس. دونك الشيطره، باش نعاود نشرح لكم كيفاش الشيطره في الديمونتاج، تنشد هاد البارتي اللي كاينه هنا، هاد البوانت هو هذا، هو اللي تيكون داخل تيدخل وسط لاربر. يعني مثلا انا ما عنديش هنا، كنا كان لاربر هنايا غيبان اكثر. دونك تنحطو هذا هو لاربر لافان ديالو، تيكون هاد الفيس هنايا، بوان ديالو تكون هنايا. اي ابخي تندور روتاسيون هنايا، اش يطرا في الروتاسيون؟ هنا عندك ليزون اليكويدال، دونك لا روتاسيون تتعطي ترانسلاسيون. دونك هاد لي غريف، لاحظتو لي غريف غيجرو، دونك فين تيجرو في هاد لو سونس. دونك تا تدور هادا تيدفع في هاد لو سونس، وهاد لي غريف تيجرو. دونك اش يعطيوك؟ تي اكستراكتيو. دونك هادا تسميو اكستراكسيون، بور اكستخير، ياك، بور اكستخير. Donc pour extraire les roulements. Donc extraire ou tirer les roulements dans la zone. Donc ça s'appelle un extracteur de roulements. C'est un matériel qui est utilisé dans le cas du démontage. Donc quand vous voyez extracteur de roulement. ولكن اتونسيون، هادي على حسب لا كيسيون. انا قال لك عطيني لي زوتياج دو ديمونتاج،
اما الا كان مطلوبش منك الديمونتاج راه سي با لا بين ديرو حيت غنحتاجو في الديمونتاج. كنا غنحتاجو ان مايي تنزيدو تساوي. دونك هذا سي ليكزارسيس الثاني اللي خدمنا كيفاش ندير ديمونتاج مونتاج ديال ان سيستيم. دونك خدمنا دو سيستيم، واحد فيه لا روم مع دو رولمون، واحد فيه لارب مع دو رولمون. كاين واحد دوطخ اوتياج اللي تنحتاجوهم، هو كيفاش نمونتي سيركل ليبس وكيفاش نديمونتي سيركل ليبس. Ça s'appelle outillage de montage démontage de cercle clip. Je cercle clip cercle clip ou aide à deux juste miettes anneau élastique ou cercle clip puis juge de trou ou qui head cercle clip liticon ma larve ou qui ne cercle clip liticon flalaisage qui n'y juge tu connais notamment les bouts d'or de l'arrêt en translation de les bacs de roulement. Donc là tout le head les pinces head les pinces تتاكارتي تتاكارتي يعني غدفع هادو هنايا غيتحل هاد غيتحل هاد السيرك ليبس ومن بعد تتركبو في لاغبر صافو ابخي تي تي تتزير على لاغبر سا سابيل ان اكسترا ان بانس بانس ديال السيرك ليبس سي بون كيفاش غنشوفو ليكزامبل هنايا اش عندكم عندكم واحد لابواط عندنا غولمون شوما هو تيبان لكم واحد لي غولمون هنايا وما بغيناش هاد لي غولمون يخرجوا لاحظتوا هاد البانس ها هو دونك عندنا بانس وهادو هما العينين ديال هداك السيركل ليبس دونك تي ايكارتي السيركل ليبس تيدخل هنايا وابخي تيتسد هنا غورج دون الفيس الوغ كاين هنا واحد الغورج دونك ما واضحاش هنا كاين واحد الغورج هنايا دونك سن ايكارتي العينين ديال داك السيركليبس و تيتجمع هنايا تيتجمع حتى هو تيلعب الدور ديال اغي اون ترانزلاسيون ديال لي ديال لي رولمون فوالا دونك هذا تقريبا هو لا بارتي ديال الكور غيبقى لكم تي دي تي دي ان شاء الله غنخدموه ومن بعد ان شاء الله غنشوفوا لي ديسكسيون من بعد ان شاء الله في اللايف اللي غنديروه من بعد